ایجھے حسین دے مقابلے وچ پئے امدو۔ وے تہاکوں پتہ کائنی، اے او شانے والا امام حسین ہے۔ جݙاں مدنی گردن سجدے جھکائی ہئی، حسین کنڈ منبر چا بݨائی ہئی۔ تسبیح سبحان ربی الاعلیٰ والی 25 کنوں ودھ ڳئی ہئی، 35 ختم تھئی ہئی، 50 ہیٹھ مک ڳئی ہئی۔ جݙاں 72 تسبیح مدنی مکائی ہئی، ول گردن میݙے آقا اٹھائی ہئی، غلام عرض سݨائی ہئی، میݙا کریما، کیا نماز اڄ ودھ ڳئی ہئی؟ فرمائے نے کائنا مارکا، جݙاں میں گردن سجدے جھکائی اے، حسین کنڈ منبر چا بݨائی اے، آرڈر رب کنوں آئی اے، محبوبا جتی ودھے نماز ودھاویں، میݙے حسین کوں تلے نہ گراویں۔ غلام جیں ویلے سݨیے، آکھے نے اے تاں ولا اللہ سئیں ہی محبوب دے واروں، اساݙا سوہݨا محمد ہی ہیندے واروں، اے تاں ولا روز روز ایویں کریسے، آقا کریم کوں تاں تکلیف تھیسے۔ ولا سیدہ پاک بی بی زہرا سلام اللہ تعالیٰ علیہا اپݨیاں میریں قربان کراں اماں زہرا دے قدمیں توں۔ آپ کنے ڳن، آکھے نے بی بی، حضرت حسین سئیں ہݨ وݙے تھی ڳن، اماں جھلو انہیں کوں، اڄ نانے محمد دی کنڈ تے 72 تسبیح دی دیر ٻیٹھے ریہن۔ حضور دے متھے مبارک اچ کھپ پئے ڳئے، حضور دے ہتھے مبارک کوں تکلیف تھئی ہے۔ اماں ہݨ تاں سمجھاؤ انہیں کوں۔ تے یارو، دھیریں نال تاں اونویں وی، دھیریں جیڑھیاں پیو ماء نال ݙاڈھا پیار کرین۔ اللہ کرے تیکوں میکوں وی دھیریں نال پیار تھی پووے۔ ہاں سئیں، پیار تاں کریندوں، پیار تاں کریندیں، لیکن جݙاں زمین ونڈے والی ݙٹھا کر، پتر تاں پیارا ہے، دھی پیاری کائنی۔ پر خدا دی قسم، لکھ پیو ماء ہک پاسے، ساݙا مٹھا محمد مصطفیٰ ہک پاسے۔ فرمائے نے زہرا بی بی کوں ابے نال پیار ہا، جݙاں حضرت حسین گھر وچ قدم ٹکائے، اماں دے چہرے وچ رنج معلوم تھئے۔ حضرت حسین ہتھ ٻدھ عرض سݨائے، مٹھی اماں، میݙے ذمے کوئی غلطی نی، میݙے ذمے کوئی غلطی ہووے تاں ݙسا، کعبہ تھی میݙے نال رنج تاں نہ بݨا۔ رو تے آہدی اے، اڄاں رنج دیاں ڳالھیں پچھدو، او چنڳے پتر بݨیو، میݙے ابے دے ݙکھاوݨ کیتے۔ فرمائے نے اماں، میݙا نانا محمد گواہ ہئی، او نہ ڳیا ہم نانے دے ݙکھاوݨ کیتے، میں تاں ڳیا ہم 72 دے سودے بݨا۔ سبحان اللہ۔ او بی بی، جے میݙا نانا 72 تسبیح پکریندا ریہے، حسین ٻچڑے ڳݨ ڳݨ تے ݙیندا ریہے۔ فرمائے نے وے ظالمو، جیڑھا حسین رب دی نماز ودھوا سڳدے، اپݨی جنت دی ذمہ واری وی تاں چا سڳدے۔ سبحان اللہ۔ ول فرمائے نے جیں ویلے اے حدیث مکئیس، انہیں آکھے شاید ہک سݨئیس، ہݨ یزید دی تعریف کریسے، ہووے حسینی تے یزید دی تعریف کرے، تھی نہیں سڳدا۔ جیڑھا یزید دی تعریف کرے، سمجھیں حسینی کائنی، یزیدی ہے۔ جے اگر حسینی ہووے، ایندے لب تے حسین حسین ہووے۔ میݙے سوہݨے نبی سئیں دے رنگے ہوئے، جیں ویلے اے ڳالھ مکئیس، آہدے وے ظالمو، تہاکوں حسین دے شان دا پتہ کائنی۔ وے یاد تاں کرو، ہک موقع میݙے سوہݨے نبی سئیں خطبہ کھڑے ݙیندے ہن، ادھ خطبے کنوں اڳی تے پئے ویندے ہن، پر ݙٹھے عاشقیں خطبہ چھوڑ ڳئے مدنی، صفاں تروڑ ڳئے مدنی، ٻاہر آون حسن حسین سئیں مٹی تے ڈھٹھے پن، آپ انہیں کوں چیندن، انہیں دے کپڑے چھنڈکیندن، مونڈھیں تے ٻلھیندن، جتھ کھڑا ڳئے ہن خطبہ ول ونڄ اتھوں شروع کریندن۔ جݙاں خطبہ مکائے نے، فرمائے نے مارکا، متاں سمجھو رب ناراض اے۔ کائنا وے کائنا، رب دا حسین نال وکھرا راز اے۔ حسین دا خطبے وچ آوݨ خود عین نماز اے۔